بەڵێ هەر سەبارەت بەم پرسە دکتۆرە نەغام حەسەن پسپۆری نەخۆشیەکانی ئافرەتان و کە براوەی ئەو خەڵاتەیە ڕاستەوخۆ لەگەڵماندا گفتوگۆی زیاتری لەگەڵدا دەکەین. دکتۆرە ئەم کاتەتان باش، نەها هەستە تێ چەوایەک و خەڵاتێ بریە ئەنگەلا مێرکل ڕاوێژکارێ بەرێ ئەڵمانیا هەمان خەڵات بەدەسانیە. بەلێ گەلەک مەمنون قەنات بۆ قەناتی کوردستان 24. طبعا ئیرو ئیرو ئەز پێ خۆشحال بووم ئەز من خەلاتێ نانسن بۆ سال 2022 بۆ Middle East and North of Africa. قال طبعا چار شخصی دیگەن ما وەرگرتن، یەک شوان بوو یا عالەمی دکتۆرە ئەنجێلا مێرکل بۆ دەورێوێ استقبالا لاجئە خاصة لاجئ سوری 2016. بەڵێ ئەو خەڵات ji beramber wê hatiye dayîn bi te ku te hevkariye gelek kiç û jinên rizgarbûyên destên grûpên tundrew kiriye. Ev karên tu di rabirdû kiriye karekê ne qurs bû؟ ڕاستی کارێکی گەلەکی زەحمەت بوو. هەوە 2014 هەتا تقریبا 2018 من کاری ناجیەکە کرد، گەلەک ڕاستی مشروعە. یەک شوان گەل دائرة صحة دهۆکی من مركز ناجیات شول کرد و پشتی هنگی من مشروع ئەڵمانی بۆ برینا سازار ناجیات عائلەکان بۆ ئەڵمانیا من ئەفکارە کریا و مساعدة و ملجأ أبو الشيخ خان ڕاستی 49 زارۆک تێدا هەبوون، دێک بابێتوان نەبوون. ڕاستی من مساعدەوان کرد بین هەر فترة كما دەخان من مساعدەوان کرد ئالێ کوردی. پشتی هنگی 2021، طبعا پشتی 2018 ما منظمة تأسيس کرد ناوێ Hopemakers Organization for Women. ئەف منظمة دهاریکاریا خەلکی بکەین بتر، طبعا نەبس مجتمعی ما ئەکید دەستی بکەین بۆ ناجیاتاش بەر هەموو زانن ناجیات وەضعیوان گەلەکی خراپە ڕاستی و چەند ئەم قارین هاریکاریاوان بکەین هێش کێمە بووان بەر تشتی هەتێکردن بووان هێش کێمە، هێش حەوجەی گەلەک مساعدێنە، شالی طبی، شالی نفسی، شالی اقتصادی. بەڵێ هیچ ئامار یان ژمارەیەک بەردەستێت تا هەنێک و ژماوەی ڕابردیە چەند کچ و ژن ئالیکاری ژەلایە تا هاتیە پێشکەشکردن بۆوان؟ ڕاستی من 1200 ژن و زارۆکش عمرێ 8 ساڵە هەتا تقریبا 6 ساڵە من علاجیوان کریە و ئەسە بەردەوام من ممكن عن هو 2021 المنظمة Hope Makers Organization ئەم بەردەوامین ئەم هاریکاریە ناجیاتە بکەین، ما ئەم هیویدارین ئەم مەشروعیەت بۆ ناجیاتە بکەین شنگارێ و الکەمپێت کوردستانی. بەڵێ ئەف کارێتە کریە تا چەند لازمە و بەردەوامی بێتە دان ژلایەن کەسێن دی و تەژی بەردەوام بی و جارێکێ دێن ئەف کچ و ژنا بە شێوەیەکی ئاسایی ڤەگەڕن ژیانێ خۆ. ڕاستی ئەم حەوجینە هەر بەردەوام بین، خەڵکی مگۆتی هێش مجتمعی ئێزدی مجتمعی حەوجی مساعدەیە هەتانۆکە 2700 کیچ و زارۆک نەدیارن، هەتانۆکە ناجیەت وەضعیان گەلێک خرابە الکامپا، هەتانۆکە تقریبا 250,000 کەس ئاوارە الکامپانە وەضعیان گەلێک خرابە. بجاراتي ئەم گەلەک کۆنفرانسا گەلەک الکۆنفرانس ات محلي و ات دولي ام وقت حاضر بين ام معاناة مثلا ناجيات معاناة ام بوان بێژێن دا هاریکاریە مجتمع ئێزدی بکردێتەکەین. بەڵێ بەڕێز دکتۆرە نەغام حەسەن پسپۆری نەخۆشیەکانی ئافرەتان و براوەی خەڵاتی نانسین لە ژنێفی پایتەختی سویسراوە لەگەڵماندا بووی، سپاس بۆ بەشداریتان. گەلەک سپاس.